خامنه کوثر دشمن و افتار زبنا قبر انو چی بچینجس مال کل موت دوفوس کرون سے کویا تا چینجس دے لیکن ایک آیت اللہ نوری آمادانی بیا پہ کا سال بتاس با نسنا اللہ آیت اللہ نعوذ باللہ نوری آمادانی گوڑ دوفوس داما وستنا آیت الله حمدانی اتو آیت الله حمدانی زده بوتوگا تمام مراجع تمام غما شرق عالم غرق عالم غما جام سوز درایا دو فوز اتو چیکی گتان خدا عادل لا چیک تا دو فوز تان سن یخچاز اینا یعنی جه سوچایی بوس خب کی کوثر پوچت نو مندوگا تو سیشی تا دگا تو انگاز اینزر نه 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 یعنی سه هست که انگاتی بوستی پا انگاتی بوان کوثر اینزر چین یعنیس کوثر مثلا خیر این خیر کثیر این نه بو این کاتیگو دو خیر کثیر در بنده و الا گاسو چیز زرز نارنا ادله دلیل دو پروشاسین هر تفسیر الاستاذ سکولا بسم الله الرحمن الرحيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين إن شاء الله دچی دی مطلب کو نینخان کن مؤمنا کن سے دقت بوس دنیای عالمیانو بحث و گفتگو چنتیوت بچی کی سیستم دی گفتگو باید باید بو خورنگ ارگل با یا به عنوان گروه پارتی واضح بس زسنارگنا جو به عنوان سکول پا انسوک جو تیس پا انسوک جو علاقه کرسه نه انسوک جو علاقه صد نه انسوک زر باید بو جو تمامی ذهن رنو چونکه شیطان مسلط چانه جو ذهن رنو چسین و الا گاه سوچی کسیس گاه مطلب چیزه زسنارنا کوئی متفنی پہ گوڑے چیز ہم سے ارادہ باز نبوز زرکان پون امو نینکان پو سیز کوئی مطلب پو صحیح دوگا من دو مطلب پو چیز انسوک مطلب پو خدا و رسولش در گفتگو چنتیوت عالمیانو خب امام زر بنینچاز این امام نغمت زرنیوت مفسر قرآن زرنیوت تاجگنا انشاءاللہ ینتال روشن چیت مفسر چیز گا آیت اللہ چیز مفسرنا کھوئی طرفنا زرنا جزر کھن پو چین کھوئی جگہ پو جہنمین کھویا کفر این زر چاز این نز مقدمتاً عرض بیت دنیا پیرت یه نوتانن چیوت ای عالم پوزدوزه دنیا نغمز سپینزر باید بگی مطلب پو دچیک شیعان اهل سنت در میانه یاد کن پو این که آیا مثلا دلیل پو خدای طرف نه پیغمبری طرف نه آیا نسو بس بنا خلیفه اول ابوبکر عمر و عثمان اهل سنت سی زرچاز این منطقنا ابابکر امت کنیسیز تمام مدینه یود کن تمام مسیس انتخاب بس و خلیفه دوم وصیت خلیفه اول و خلیفه سوم عثمان شورایشت انتخاب سوزریود
تانا نادينو بهزمت نتان حقانيات الشيعة تمتي إن سني إن زربيت بيانو الحمد لله ديجي كتاب أحاديث كوريانو ثابت سنسيوت حمشة سني سي إن حق إن زربيت بو لكن ناسيز دي أرز بدوين كي نتي درميان شيء درميان يانو علماء كن گفتگو چنچيوت كي آيا إمام معصوم من كانتك لسان إمام زربانيان تيامت دول زربانيان زركان كونيسي استلال بدو إن دي عالم پوزر سدي عالم پوزر بالي دي عالم پوز با استلال با آيات غشي عالم چيكسي آيات چيكا تمسك بسي پیغمبر فقبي حديثي کا تمسك بسي زيسس نارقنا ngati pero hujjatin cia pegambar fiak pi kasalin ayummi kasalin zere ayumma ngati pero hujjatin lida ngasis mukhtasar ala zubet ya aye sharifa pu yanti khidmalla tilawat song yan kan kuni feres insyaallah hadapu dunia ya alam yang katukinin nain banda قاوة ختيانو ويشي زي نارقنا إن شاء الله بعنوان دلسوزي وجي شيعي علي بن أبي طالب إن جي شيعين يعلم تيين دويشي تيانو ناجي خطاب بوتياسون مثل قا نيزان دوشيك دلسوزوت بي أتابك أتاك أميك يوزس نارقنا دوسس كوري فولا أداب ستبتازين يو سهين وفوق يو سهي منزره جي عنوان بك إن شاء الله زرت مردم كنا كارم الدنيا يا عالم يانو سغزنا دو منزر نتان نفر زرار ميت نغما يوسف الحق انجو رس نمان دو زر انسو زر نسانا نا امتياز مت خداوند عالمين شخبونا دسه حساب كتابيوت مردم ندسمت لذا علماء كلا بخوبي جو حق ان كورز بيوت بيسبرو حتى باطل ونراتا كي من دو مثل مردم زربت الله جونا جزر كان كونسيس ده ناي يسومنا عوام الناس لخلا يسومنا حكمت يوممت عالم بود آيك في نتيجه والا جزر كان كون اي زوزر دوزر كان كون دي عوام كلا زربا ينجسين خب مختصر بو عرض به جون لکسنا خوب دولانی مطلب یانو امام زربانیانچین یا امام من زربایت باید بولا فقط نسیس جی آیا بو تلاوت با سوره بقره یانونا تقریبا آیه 124 گنو خداش کسالی میگوند و اذ ابتلا ابراهیم ربه خداوند عالمین فیقو ابراهیمی کنه امتحان لد بکلمات فأتمهن تمام نامی که ابراهیمی فیقو امتحان کامل یونس حتی کوئی میگود اسماعیل زبح بزرنان نمروت منو فانسانه تمام نامیانو وقتی که کامل چاچی نه خداوند عالمین فیقویشی تیانو نجائزک میرد قال اینی جائلو كما خداز يران قرارتان للناس ميولي بدا اماما يران امام قرارتان زربتك ناجي مقام امامت بچوغي ان منا در خازبت حضرت ابراهيم في اقوص قال ومن ذريتي خدايا جواتان ويطبين امام قرارتان وني ذريا كلان يرس امامت قرارتان زربتك نا خداوند عالمين شخصوسيس نه مطلقا رد مبست نه مطلقا قبول مبست قاله کسلموز لا ینالو احد الظالمین بلگی امامت بو ظالم لنگو توب جسمن یری ذریه کران ظالم کی اینن معصوم من کن کی این نتنا توب جسمن یعنی انسان اول طفولیت یانونا معصیت مبا نتل طول ازشتین معصوم وده حسابی که کس اصلا گناه چیک مالدن کن چیک لمت با امامت بو توب جسمن خب دی کفایت الاثر یانو صفحه 154 خرازی سیست نقل بید
قال إني جاعلك للناس إماما زربنا يدل دلالة على أنه عليه السلام كان معصوما، يعني حضرت إبراهيم معصوم من سوق زربيوت بيك أن الله سخفاوت تيشتان عن جميع الذنوب تمام قنا كل شتانونا دك نزل لأن الإمامة إمام هو الذي إمام دسوتك بلازرت يؤتم به من تخصنا هو إمام يلا إمام ذر قرار تغيت ويقتدى اقتداء باشد دغه کسال میگوید فلو صدر المعصیت منه تنتظرنا امام غیر معصوم لازر بنینچس این معصوم من کنا امام چانینچین ده مفسر پوزر ست آیت الله دوزر ست ما آیت الله زر نساو بدون دلیل آیت الله زر نسوز زر نفرقمت میون لنگاتی ایرانیس برای که مثلا توپی مسکن نعوذ بالله و نستجیر بالله قیامت چیکلا قبول باشی مسلمانی دی زمران بیس مسوش نیارس بوین مؤمنات چیکلا هدایت سوز اسنانی نه چه پیغمبری فیق پوسی ده حسابو زحمت بسردار گبنا شیر گبنا سرنا بابدوا مبا خدایا کول مشس بنارداتن سے این خونید آیات بس انذر کنی جی پیغمبر پو جی حساب پو هدایت بس بیوت بالزلا ارتد الناس بعد النبی الا الثلاث او اربع هم امام جعفر صادق هم امام محمد باقر افضل الصلاة والسلام يشافون كسلمون سيد يعني حق بولا انکار سون نه که فیق ما باز روزا ما دوکس وقتی که امام بول لگتو امام انذر کن بولنا خوب خلیفه اول دویم امام جزده در سقبو حتی جی خلیفه بول ادامت در میان اهل سنت اختلاف یود آیا یزید سا مثلا خلیفه رسول الله این بخشید خلیفه رسول الله این درسد بخشید من درسد دلیل پوچین یزید خلیفه این در باید بو عبدالله بن عمر خلیفه دویوم از کلا بیعت بس کن این دو خونن دلیل این مثلا خلیفه مثلا یزیدی لذا گیه عالم بوس نقل بد من دخصنا فلو صدر المعصیت منه قا امام چی در معصیت که تو صدور چچا هم امامی اطاعت با سوچان واجب لازمو چی چچین در بچگنا لأن الإمام هو صدر المعصية منه لو تلك سلمة لا وجب علينا الاقتداد به في ذلك نتيجة واجبين إمام أطاعت بواجبين تنتظر جناسا صادر شتين كتوزر هم اقتداء بواجب هم جناسا دنجين ذر احتمال تغنى فيلزم لازم يوجد أن يجب علينا نتیجه واجب باید بود با فعل المعصیتی گناه باید بود چه گناه بید؟ چونکه امام بخونم مخطی خطا بکن او دیگر تابع باید بود سنگا واجب چندن خوصا غلط بید معصوم که این من او ده غلط بکنه مثلا اقتدا باید بود که واجب چاچیگ نه چی سون در بچه هم اطاعت با واجب هم گناه با واجب سون يجب علينا فعل المعصيات وذلك محال من تخصنا دو محال لذا شيء اعتقادي 1400 سال تلسون نتنغل هم قرآن شتيانونا هم سنة شتيانونا امام يعني معصوم دبا اما يوم در علماء کنیسید کنتی طرفنا دگی آیات بود دی حدیث بوسیس زر بمید نتیجه حجت این میاد باید با چین فقط دلیل پو این دلیل پو سن ایوم میشید یعنی فقط حتی نسی در زمان كان امام زمان اجل الله تعالى فرجه الشريف في قبيشتيانونا سؤال من مسو ده سؤال كونشتيانونا سؤال تك بدو من بين جو نتنغل مسألة كتو نمسان اختلافات مسألة وجود يوزن نتاما نسيق رجوبة زربتين كسلبون وأما الحوادث الواقعة فارجعوا إلى رواة حديثنا خب امام زمانی فیق پیشتیانونا مشتید کنسی روايات بو نقل بد
نمستن تن لگا مسئله چیک پیجون زسنانی فرج او رجوع بشیک الى روات احادیث نه دستو چیک پوست که این اچی روایات بزرد امام جو حرام زرد جو حلال اده شخص بی که رجوع بست فرج او الى روات احادیث نه وانا اده که جیگا قید دنسیاد اده اچی حدیث زرکن و الا گا شخصی که تو درس زر نه خودم حجت چایود باید بو خدا مقامی که لبایت با البته علمای صوفی نیست خدا چچین درچین فلسفه در کن کنی سیده فلسفه در کن کن جا مقام چی که لب چازین نه نتن خدا سونسی این دو خورنگ مسئله چی که امو نزدرت شیعی علی ابن ابی طالب افضل الصلاة والسلام شقفی نتن اده چوس بیان یاد دست ناری نه کتاب و سنت این یعنی سینیان کن کن انشاءالله دقت بشی شبهیان و نچی بس بین چس این عالم پو ملاک مد حتی مجتهد سنگ ملاک من اگر مجتهد ملاک این من سوک پنه مجتهد نامه چی چت با مجتهد سوی اطاعت با واجب سوی اطاعت با واجب جو خوننگ باطل اسپرا چیک این اگر مجتهد چیک دوک با خدا و رسول کلام پنه مطابق دوک پنه کوئی حجت مدزر کن پو خوننگ واضح باطل چیک این یعنی دو چاو مثلا جو باطل این ضربت تو عالم چیز حکم تامر و شزمن هر عوام لا عقل یود کن لا دیوانه من زدنا کنن لا چوچاز این دوا خدای کسال پونه نتیز کل با اقیم الصلاة در بگن تاگه نپتاسون شق واجب این در بدو اصلا در عقل لسین لذا استلال بچاز این آبور دلالت بر وجوب بچین دره لذا کلام پتولانی میشه جو باید با فریس نتاغلا دجيك أيوم عليهم السلام في كلمات نورنا عن أبي جعفر الباقر عليه الصلاة والسلام إمام محمد باقر يقول كسلمت عن رسول الله صلى الله عليه وآله وسلم ينشي إن شاء الله أمديوت دوني كان عمل بايت وتزلزل يومد معنامت إمام زماني يقول پردين چاني yang cik دوبت باطل چاني yang cik لكلنا بله دستو چیک پولا کل بگوشین خدا و رسول کلام شد کن بشید کل بگوشین ادو زر کن پو مطابق زر زد نه عوام من چین پتا آمد کن نه قرآن پتا آمد نه حدیث پتا آمد کن انسان الله خب ممکن مجتهد چی که رساله زوی سوده مطابق و عمل این اگر مثلا عالم چی لشتر زنان تقلید باید بو حرامین همه نگمه شش از این شسکن چی شش اندوک سر تقلید باید بو جایز من چه سنو هم عقلی این جی طولانی حدیث بیانو کسل بونگید امام محمد باقری فیق بوسیز پیغمبری فیق بیشیتیانونا پیغمبری فیق بوسی کسل مون علا حدیث طولانی نشید مثال چکتا جلد علا و انهو شنکر شگوانی نیتی شیتیانونا نیت سچی ہے و انهو بضروری لیس امیر المؤمنین امیر المؤمنین چی وجود آمد غیر اخینی پرو من ما گسو چی این نرده جوگی روایات بویوتن چیک من در نرده جوگی روایات بوزره دو روایات نه آیات در برگوز نتی عقلی که زر نه نتا دو فری امام قرار تنس بی فلسفه قرار ختم سون 1,24,000 پیغمبر پر تنس کرد بو نتر ما تنس نیست رو حجت سونه پیغمبری فیق بی کسل مت با ها آیات بو من نیست رو که تو حجت سونه و کلو محمود اکس بینزر که تو حجت سون زستاری نه نعوذ بالله و نستجیر بالله خداوند عالمین فیق بوز ففس تنس و یاد به 1,24,000 پوستان بیکار سون نتی پیغمبر بو دوتی تاکید بسه غدیر خومیانو امیر المؤمنین افضل الصلاة والسلام یقبی لقبولک خیله دونا کوی بو چوکشیک بو اوده وقت یانو ذکر با حتی امام زمانی فیقبو دلنگا تذر نه امام زمان غیب پردینگا تا چیگا تی چیک چیک تاگمارو پو 1,400 سال یانو اهل سنت لپت آسوسه نتا چیک چیک خیل برگوشین دست در اهل سنت پیراوی بنچی نتیسیس ادر ضرور بسه ولو اعلان متن نسانه کار کردگی نکویز باتوله نه متن عالم چه وقتی لغس چانه چیکی گنون چه من عالم دنیای کره زمین بینو عالم چه لغس چی امام چه امام چه اسمین یعنی دلیل دو برگوز تمام عالم کنجم بسه که تو سوز نه حجت این هزر خدای کسل چی که تو یاد نه ایومی کسل چی یاد نه این مجلس ناری نه و ده دم بچی این باطلین لذا غیر اخی
هذا دوسا استند جيع خنوها ولا تحل حلال من امرة المؤمنين مؤمن كن أمير شايط بعدي نلزل لأحد سوسا غير علي ثم ضرب بيده على عدود علي عليه الصلاة والسلام. ده كان كتو علي كتو اشتباه سوزس نارينا ده زمان بيانو علي بمويت با أمير المؤمنين أفضل الصلاة والسلام يقول فوق مولا خزرت يا علي يقول لك مولا كسبين فوق مولا يا كسبين كونكي انسان دوت حساب شيطان مسلط يوتا انساني که همیشه شیطانی سزرنا علی که نظرین موازر نچو نظرین نظرین فهمین چسین لذا علی ده وقت من مشخص بسه فوق مولا كلزس أنا كيف شجانو ناجي حديث في شجانو نعتقل معلومات شجازين وينتق لأمير المؤمنين زل باين ينتق ما خليفة دو يوم لأمير المؤمنين زل حتى يزيل أمير المؤمنين زل حتى جالس بوجود مأمون الله إمام رضا أفضل الصلاة والسلام في أقوه ولي أهل يطبع حتى إمام رضا في أقوه سنكسل بموت بدون تامن دليل شرقوز ده إمام في أقوه كسل يا أمير المؤمنين زل طبع مأمون الله أما شيء عقيدي نوازه يدول سرد بتو چارمت ولي أهل دوس بتو الناس دونك شهيد ولي أهل يعني مأمون شيء نني إمام رضا يندرنده إمام رضا في أقوه كسل معنا من ولي أهل دوك بيتبو تيزر بالكنام بتدون شهيد شتين شهيد كان سوز بتندر بتبو مشخص يد كسل بيوس ها يعني كده شهيد بتين دي حساب مشخص دوك سنة هم ولي أهل دوك مجبور هم إمام رضا سن كسلم مأمون يا أمير المؤمنين نتا روايات متعددة نقول أمير المؤمنين فقط علي تازر بيانت وإلا إمام حسين يقول أمير المؤمنين مؤمن كنا أميرين أمو جلق بخصوص كنا نسرس دليل بو قال رسول الله صلى الله عليه وآله وسلم إني تارك فيكم من تهنا بتحقیق نسکوره چنتی در میانو چی اسقلین شوین میاد باید بی ها هدول کلمت بولکسیون چا سخت ها مگر این که شیطان مقابل بسمت بجول کلمه ینچس من سختین چو کورچی چوسی من دو بچه جنتین کتاب اللهی چک بو خدای کتاب بو اینجی سقلل چک بو ونزلت وعلي بن أبي طالب أفضل الصلاة والسلام إن دكنا جي روايات فين روايات كون حتى كتاب لسقل الأكبر زريوت معصومين كل سقل أصغر زريوت أمو جي روايات فين كسل مغد وعلي أفضل لكم من كتاب الله أمو علي جي سقل نسكوين جانونا قرآن بتيك أفضل إن علي ابن أبي طالب كتاب بتيك يجو الدليل بكوسة ده جاتو ما پیغمبر لا چوب چته كنت عشي بشي زرگانن پیغمبر بيقول يو كسال ميوما ده تد مشرك بزرس دوزر سو قسم جبو خود هر غلط بناسيا رباز زسنان نحنو تغنغا تسال متغتا لأنه أمير المؤمنين پیغمبر بيقول كسل لأنه مترجم لكم عن كتاب الله خدای کتاب لترجمه کنین یعنی قرآن معنا تنها چیز قرآن پویاد بس اما چیز این پتا مسون اقیم الصلاة چیز آتو زکات چیز پتا میں چیز لترجمه تنسگیو شاق بوزگیو زکات تو دو بالا ترین دقل نتازل المفسر قرآن این کاز دوتی جیل دوتی بسیاد کاز جیل پلان بسیاد که این که های دیو این دو دلت امید انتن ینجی ها پیغمبری فیق بود کسل من قال رسول الله صلی اللہ علیہ وسلم تمام مفسرین نگه حدیث با اولی که مجازین چیز مثلا تفسیر نمونه این تام تی تفسیر نامه مجموع بیان تمام امین بیان بسیاد هر گار رسیس مفسر كنت نقل تفسير باتن كنت كسل بمسيوتي قال رسول الله صلى الله عليه وآله وسلم
ومن فسر القرآن برأيه اگر سوچگis تفسیر تانو قرآن لا کل رأی کجو انتو معنا کجو شچسین جدو ززده نتا اقل متا نتززرو فقط افترا على الله الكذب من تغد خدای که افترا بس بین خدای که تهمت دست کنین افترا بسین خدای سمزس کن چیز زره من تغس ناکوس رزون تنسین معنا بجو این زرنه سوزر نظر زون تنسین مگر این که کسیز خدا و رسول شق بکسلدگی تأیید بچونسه گنگو زرده دقل كسل بيو تفسير قرآن يعني ومن أفتى بغير علم من مكوريد كوكتاتي كشايا دودوك تغزرك تزرنا لعنته ملائكة السماء والأرض من تخصنا لعنت من ملائكة نمي يتكن كن والأرض رمينك يتكن كنسيس لعنت دقل كسل بيو كل بدعة ضلالة سوچی کی سلام سوسی تنام نظر باید با خدا و رسول بدعت این کلی تناب نامو تمام بدعت ضلالت و كل ضلالت سبیلها الى النار هر ضلالت و گمراهی لمسور نغمه سبیل بگارین جهنمین هر ضلالت و گمراهی لذا پیغمبر بیاقو چی کسل یبن سمره إذا اختلفت الأحواه نمس اختلاف شوق إذ إي نظر بوين وإذ إي نظر بوين مي حسابي أنه جزرت زروق وتفرقت الآراء خوب نظر كن رأي اختلاف سون علماء درميان أنو إيه أصحاب رسول الله إيه أصحاب رسول الله زرنا فعليك بعلي بن أبي طالب أفضل الصلاة والسلام من تنشيرك واجب علي بن أبي طالب كسل بلاكيل فإنه إمام أمتي من تخنق أمتي إمام بو علي بن أبي طالب وخليفتي خليفين عليهم أمتك من بعد نلزلا وهو الفارق الذي دسوچك بوين فرق كان الذي يتميز به بين الحق والباطل حق وباطل بتميسا كان بو جو حق ان جو باطل ان كان بو سوين علي ان نمت نز جزرت با جو نز جزرت با نتی نظر اندو چنو ده نتی نظر اند چتس بیاد بیا امت كلها تحتر فرقسون دچك همشه اهم سنی كتاب نجي حديث موجود يودي تهتر فرقا بشيتانونا بحتر فرقا بو أمتي باريغنوك جهنمي انتك تساي انزريوت اگر كتو تك تسوتك شيء علي بن أبي طالب إمام إسلا عشر كتو قبول يدس نارقنا مسلم إن پیغمبر بيقوز كسلم نزر بمت إن جهنمي إن وإن أما باطل إنزر بيوت بوازه سوم ناس أواستان كان باطل إنزر باطل شچزمن ناس كان صحيح إنزر صحيح شچزمن دولا يندر نبسن يا حديث وين چيز رو يا إمام محمد باقر أفضل الصلاة والسلام شق شتار نقل بد فقال كسلم يا قتادة أنت فقيه أهل البصرة آیا یران بسره بی فقیه مشتید بینه تو سه مشتید انا فقال قتادة الزاز هذا يزعمون میونیز گمان بد یعنی میونیز نه فقیه زرید خلال ادعا بامد چون تواضع بس زرید نه فقیه این پا مزر با میونیز نه فقیه زرید بد پجو میونیز قال أبو جعفر عليه الصلاة والسلام إمام محمد باقر في قوس كسل بلغني على ثروة أنك تفسر القرآن قرآن لتفسير تغنغلو قال له قتادة نعم تامت وجو ناسيس قرآن لتفسير تامت فقال أبو جعفر تفسير تامت ينچن سكو مفسر انزر بيوت بكو حجات انسو بنتو ينتل تاكده خب مفسر قرآن كواشد بكواشد ودون آية
اهل سنت است برای این اهل سنت است یاد ده آیا نتان لاگی فقطی روزه سلط اسبین و نتان یا اصحاب کلی سنگیا نتان یا دین پو سلطن جو حتی مثلا زرمتا خلیفه دویوم سیز ایران آتش پرازین من پجاغتان سے مسلمان زوسکان کن حتی اولین کتاب نو مثلا وقتی که دولتی درس زرکان کن لجنو تانچاز این سوس بیان خلیفه دویوم سیز اسلام زوسبین سو ایران پون چاچک نه امام باقل افضل الصلاة والسلام فی اقبوس کا سلمیوس وقتی که گواله نه تفسیر قرآن نستنگ مدر بچک نه امام فی اقبوس کا سلم وی حکا جد بدو پسوشک یا قدادا ان کنتا کیچی بس تفسیر تامد سؤال ان کنتا انما فسرت القرآن من تلقاء نفسك کری نفوس بیانو کنا چوت چوت بیهانگنا جو مانا پونگیش نو قرآنی که تو این زیر کلت که تو تفسیر بس نه کری شیسی که خدا و رسول شیسی که من کری شیسی که نه جو چن نگذره که تو بنا فقط حلقتا کران حلقات انتاس این گمراهی انتاس این و احلقتا امت کنسان کری پیروی بکن میونسان که حلقات انتاس این تنا وإن كنت تكنج مري حسابك تنسمنتو قد أخذته كأخذ بس من الرجال شو مفسر فلان أستاذ دانشگاه ایتک زسبین دوت زسبین خوزیانو ها رسپانگیشین درس تنسبین زرکن کنی کتا تو لیسبین نه ها ادول جواب تنسده ایوم علیهم السلام فی قودت جواب تانسا اگر که رجال کنیشن یا علومیانو لکسن ماهر این کن کنیشیتیانو کت لسبین نا ادول حسابی که کتو معنا تانسا اینا فقط حلقتا من تانا کن حلقتا تانسبین و احلقتا امیون حلقتا تانسبین فقال أبو جعفر عليه الصلاة والسلام دكان إمام فيقبس كسلم إنما يعرف القرآن لقد هذا قرآن سورة تقوى جاسين إنما يعرف القرآن من خطب به سوتك لخطاب سومن سوك يعني خطابه پیغمبر فيغفيه ذریه دتی معصوم کن کل خطاب سونسد کندال دی پتا چچ از اینا امام جعفر الصادق افضل الصلاة والسلام فيقبس كسلم عن ابي عبد الله عليه الصلاة والسلام قال من فسر القرآن برأيه كل الرأي كسوستانتوها جواد عاملستانتون غابو فسر چی یونستانتون فأصابه دندان زرستو ها اگر تفسیر کنی درم نه گوگو اینتو زربایت پاکتو برابر بکتو زرست نه لم یوجر اجر مید و این اخطاعتنا کنی کچا دیگه زرس بندین با خطا کتو بسد زسنارک نه کان اسمه علی گناه پو وزر پو وبال پو کیچیده یود که کیو نندازر نسا اجر می لذا دنیا تیانو گتوا اکن دو یود تو خودو انتظار کن کنی عوام الناس کن دسا ایران سوس زیارال سوس زربا سو علماء که تو این زسنارینگ نه سوچی که رد بچی نامین تخص بولنه دگی شخص بول نزرد دگ نزر با طول زریا گی قول پو دگ خوز جوزت نا جوزس دکن دنیا دی عمل روشن چچاز این دو جی قول پوچی که امام جوزر دو خوز جوزر ما باطل این سوزر با تو روشن چچین دی تو لازر یا تو مولا اکر دیز دوزر سه دوزر باز یا الله زر تو نه یا الله یا علی که ده شمکوش رو قطع مباس شیعی مثلا گی دشتی کرگی لیان یاد پی بلکه یم کنی ذهنیت کن خراب مباس سوز خراب بسو اده خراب بکن کچه هم موشه خشر باش از این سوز که دشتی کرگی لیا خراب بسو زر یاد پو و نه امام جعفر الصادق افضل الصلاة والسلام شقبوس حدیثا کسل بگد سؤال سو امام جعفر الصادق صادق شدنا سئل عن الحكومة
اینا جو حکم باید با چیوت حکومت جو اینده حکم بچه کوی لقبا چود کوی کاما چود کوی جو باز ها کوی که دو تو مسئله دونزر باید با یا قاضی سیز قضاوت بید نه دی ولایت فقیه پوزر بده بس بینزر باید بی او ده حسابی که انیل حکومت قال امام جعفر صادق شخص کسلموس چی کسلموس من حکم برأیه کلی رأیانو جونه کلی حق چنو تو واقع زده کلی نظریانو و من که حق دقوا پیغمبری فیق بوسیز خداوند عالمین فیق بوسر زده و استشهدوا شهیدین من رجالکم قرآن زده کلام پانیز دقوا و دیزین که مثلا زیر نجوت لها برأیه کلی رأیی که بین اسنین خوران لجر رأی باید با حکم چی دقوا اگر من دنیسی بریانو کسیس حکم با کی حق این کنان باطل این تو دسپرو باطل این تو زرطا ساقیسیس گاره ردشتی کریولانو مشتیل داره ناسوسوس دید نظر بید جزس کن کن انشاءالله تعالی مجتهد کن ایوم علیه السلام یکون مفصلا ما حتی مجتهدین کن زرکن کن مخالفین زرکن کن انشاءالله قبلتین تاستانه کسلمو بین الاسلام فقط کافره کفر سونسین من نگیس قضاوت بنا و من فسر برأیی که استفسیر تانو کری رأیی که نی نظریانو نسکو تغزین نسکو این تیسو کل نسکا تکی این دون تمام آمد و دونانو چرشی صوب جو تغلا چاچات بو آفرین جامعینو علماء کن مثلا سوزس نارینه علماء سوش چیز کلن چی نگسیز دید علماء کن شیک زره دیا چنگانا عالم گنا شکن سو مسو لقوی من نسکی سرابو و من فسر برأیه و تفسیر رأی کری که آیتا من کتاب الله خدای کتاب چلا کری رأی که کتو زرنا فقط کفر من تخصنا خب کفر سومیت بین لذا نی عرضین آقای شیخ لطفی درست تشکر گیل خراب چی کنه سون شیعه تفرقات هم یاد پایی یران دوست باید پایی بنیاد پیانو مبادرش تیسی کرد یا اولین کلامه حق و باطل بخوری جگه که خود تفرقات هم یاد پایی بنیاد پیانو توست اگر گوزدست نارینا یران لن پتا یاد پا زمانه چیانو نران یاد کنین شیخ خوندین نا پیانو شیخ رجایی سان یاد کنین ها سید محمد گومکاریولا یاد کنین سید صادق سنکو یاد کنین تمیس علیقا یاد کنین سامچک ماجرا سون رب دو گود نگاجی ماجرا پوینتی ماجرا پوینان لا ذهنی که اومد پونگا ده تفسیر زربمت یران لا پتا چاچازین گیمی تاغلس کن کن نامالا چی قضیه ایک سومین زربا یاد پوینتان لا خب پتا چاچازین ما چه دیم چی سومین زربا یاد پو نه یران لا آقای لطفی سوال اول پودشتی کریولانو یا فاین یا ایسی هدایت باید پو دوستان خدا و رسول نه که یه ایسی خوشی هم کن پوانت ایسی بود کلی که وظیفه یاد علی سنت کلی که وظیفه یاد زیر کن کنتی وظیفه پو کی وظیفه من باطل بود چیز تبلیغ بنا صوفی چیز کلی تبلیغ چی پس دستناری نه دو وظیفه من خدای وظیفه من شیطان اسورن وظیفه من اگر وظیفه این دستناری خدا و رسول کسل پوچی این وظیفه این یعنی زرنو بقچی گیسیز نگو مراد بسوین یعنی زرنو ذهن کن خراب بس گی ذهن پو خراب بس میون زرکن پو مطلب پو یعنی بیان بس یا یو مثلا فلانه شیخ یاره سیگی مطلب پوزر بچک نه ذهن کن میون خراب بزره یاره خود مطلب پوزر کن پوزر آفرین من نیاری جس برا پو ذهن پو خراب بزر بیاد پو هم علماء تیسه و اطلاق منتظین هم اسلامی سکول سیعه اثنا عشریه مدرسه اثنا عشریه کا اطلاق منتظین تیسه نویاد کن کن یندن آمد کی زندگی پو خنانا یا اسلامی سکول انو کنتان دوکس اسلامی سکول کا تو باطل من کنتان باطل مبلوغ دتر یوت بین
داره گاتی نظریانو تفرقات مایوت بکا داره سنگ باطل این بنا باطل نیستون سینی تالا اول ناسی سوال پویرا سوال اول پول یرسی دیگه دی سوال پول یا جواب تا مرگوسوق ذهن خراب بکن کن جامعانو معرفی بارگوشتین سوس ذهن پو خراب بس جسنارین نا اوده سومنا میون یرد معرفی وابوس نیس رسی یرد زرنو حوزه علمیانو دوکسنا شبهه دمت زرنو اقسام شبهان دمت زرکن پون اوده اقسام شبهه بوچی تنسو گدینی که خدا و رسولی که سوچی شبهه دمت جسنارین نا اوده حوزه دو کن پون نامه حوزه یاد مشهدی انو تمت حوزه یاد قومی انو یاد دجی عراق انو علماء کن یاد نامه حوزه انو یاد یه حوزه انو دسته حوزه علمیه اسنا عشریه انو حوزه انو یاد چادگی حوزه که حوزه پیانو دوکستنا اقسام شبهه دمت جسنارین یرسی معلوم باردوس خب نیست رسو سوال بدوسون سو برسی نه یرالو سوال بعد یرسیس آیت الله جواد آمولی من تعریف امامی بس آیا یران لامیونی زسپینتو ینتسی کی شبهه لجواب چه ماتن من زسپینتو ده دولا جواب تامی بعد الله یرسی طولانی بس جواب ماتن هولا تو پیش کنده یرسیس ایران پولیس برا دولا جواد آمولی سیز آیا میونی ینا دو سوال بس بینا جواد آمولی سی تفسیر تام چیز بیسیاد کوی علمی تام چیاد خود درس تام دتانس بین خود درس زسپین کوی شخصیت بوچی این دبت تو سیمینار شخصیت بینا آیت الله جوادی سیما اگر یاسیس ایران یجاق بده سیمینار کوی تعریف رنو فلانه دی ها شیخ مفید تو من بی یخچا زنده آیا دو یخسی اینا تا که یرسی دولا تعریف بید خود جو خوزی هم دی حساب پو این کوئی این دو این زره رسی تم چی تعریفات بید یو سو برسی سوال پو سون ایوی رسی سوال پو یرسی زره نظام خب این نظام زر بچی که نا این نظام پو یره چی نظام چی زره نظام ایران زره اینا ایران نظامی که دول برگوشین زره اینا یا نظام هندوستان دوست بیاد به هندوستانی لا هندوستانی نظام جیاد ایران نکلا ایران لا نظام جیاد پاکستان لا دکان پاکستان لا نظام جیاد سعودی عرب لا دکان کلا قرآن نظام جیاد اگر یه رزرو کی نظام یا نظر بچی نه میول لا توپی مسکن ہے یا رزدی نظام بیا یا دولن متر سونین پکاین اگر نظام ایرانی کی زسناری نه یه پکر دون تاسه اینجو مثلا ناس مثلا سپراچیک چیک چه یاران لازرت ایران انگاری نظام این انگاری تریگه کرچین آیا گاری یه تریگه کر بتا یه نظام بوله چی تو نظام بوچی اینجی نظام بوله پتا چار بود و الا خدا تو لخمنایی کنه سوال بس یاد آیا مسئله چیک به جوز استاریک نه ده وقت بیانو مردم کنی چی بارگوش از این زربچی نه جواب تانسیوت اگر مسئله بو کنی شخصی این نه چی لقبه استرنتوک مثلا چی بیرون جو استرنتور چی بین سیود یا دولا باق چی گیسی مثلا ولایت فقیب ولا اوده نظام سرونکن پول باچا پول زر بچیگ نه که لقبه ما تو گوه دولک سول ما تول زست اما مشتهید بوسیز زست که رز بیوه آبرشین بسه فیلم چون لدیم کخچی کنی مادر بزر نه خود ولایت فقیب خمنهید یا نوزره یود منتان اوده مشتهید بی عمل بوس اما نه بیجلیس برایود گاری ناسی ترامپی هنگایون بگه کسبین در نه ولو مشتهید بوس کسر ناسا نه اوده نظام سلکن به حجت این نته یمودی حکومت انویا یه گاری تریگه کنه یا نته ولایت فقیسیز گاری تریگه نته نظام این نته رهبر پو سوی این زمان نته رهبر پو نیسو منه خمدعی فق پو این نته اوده نظام پیانیود نته قبول یود کن پو این زمان گاری ترام پو چیسی کرنگی چاچیگ نه دو سوال یگیسون غیر سوال پو دوین خب یه رزرت آیت الله جواد آمولی حوزه علمیه مدیون نداره حوزه علمیه مدیون بولان تونسینه مدیون چیز با بولان لا جواد آمولی کنی وظیفاتی انجام تنچسین امام حسینی فیقبود کنه وظیفاتی انجام تنس قرآن سما درجه شهادت سون حتی ذاتون پا علی ازغار تونی من بود
امام حسن مجتبی افضل الصلاة و السلام یقول وظیفه انجام تن حتی معاویه نرسه صلح بس. یعنی جواب تا مرگوسو که مدیون انزر باید باید بوگا حوزتی که مدیون اینا چی انزر باید بو یعنی سیگی کنه مدیون انزرم چون مدیون دو لزر بتا یعنی از تفسیر محمود تاسفین پاد مدیون سونده درس محمود تاسفین ده مدیون سونده زر نسوبی بوده ده الله سوچی گسنن لالا حوزه مدرسه اسنا عشریه نو شیخ موسی با شیخ احمد با شیخ مفید باید بی زمانه نو یعنی سنگیان درس زوسون اوده اودون یعنی مدیون چامین نو یعنی اودون مدیون نه کمیسی یعنی مثلا اشنا بس اسلامی اشنا بس تنسبین ما تو گدسی سوال پویران لا آیت الله جواد عاملی یرزس کو اعلمین اگر که تو کو اعلم یری نظریانو اعلم که تو این نه تمام همی که یرس تعریب بس کو اعلمین مدیون خزگوسک فلسفه نه تمام همی جان درس تنس بینزره کو ده حساب بکوی باریانو خوازر بنینکین تو امام زرنا مزرنا ده حساب بکویانو جور عدیوت این تو یاد بی صورت بنو نی سوال بدوین اگر کو اعلم که تو این زسناری نه ولایت فقیه مقام معظم رهبری او ده رهبری که تو باید با چی سون خراب و تباهی سونده جی خراب و تباهی این زر باید با روایات انو علامه امینی فقپوسیس الغدیر جلد اول انو صفحه اکسو ستاوانی انو کسل بونگت چی کسل بونگت ان الحسن ابن علی علیه الصلاة والسلام فقپیشی انو نقل بید یلتوس اگر کتو کساق انو مدیون یوته حوزی انو اعلامین زسناریک نه ولایت فقیه باطل چچدین تو خراب چچدین تو تباهی تو ایران خورن ایران مملکت بو دو از رسول الله صلی الله علیه و آله و سلم پیغمبری فقشیدن حدیث متعدد ده هنگا جتی کتا نقل بیت پیغمبری فقبوس کسل بیونس ما ولت امتون امرها گا امت چیسیز کنتی لسکن سکورچسمن کنتی امر بو رجلا شخشک الله قطو اصلا سفرده بچسمن و فیهم گی امت کنی در میان انو من هو اعلم منه قرآن بچیک اعلم انذر کنچیک یقسنا جاهل چیک اودگا علم پو کمیوت کنچیک خویشی تذکر چمن یا جونگا چا تمام ماما یریز بس بو باز ایران یری لختو ہے زیره یره چی با نبا یره ولایت فقیه یره حاکمین یو امت یانونا دنیا و آخراتی یره چیز از کندی که عمل جو بچس من الا اگر سو چیز که تو غیر اعلم چیک علم یانو ده حساب و ماهیر مت کنچی که امت چیز که تو رهبری قرار تنزس ناریگ نه لم یزل امرهم کوی امر کن کوی لس کن زائل چچس من یذهبون سفالن تباهینا بردواری چی چچسین بربادی چچسین از بین چچسین ده امت بو عالم بی اعلم دکسه غیر اعلم به سواد چی دکسه سواد بو کم دکسه نه ای سواد دار بو یقسه نه اگر گا امت چیزی که تو سکرز ناریگ نه جو حکومت بکیشی تا یا جو یرا امین مجو یرا چی بنا بازر اما ایک اعلم چی دکسه کسل بگد همیشه ده بربادی نگویاد گمراهی یاد ده زلالت و گمراهی او ده حکومت بویاد او ده امت بو حتی یرجعو الى ما ترکو مگر اینکه او ده
علمیت علومت کن پو دین زیاده اشنامت کن پو رجوع با امت کنید تجربه نچاس اشتباه بسوک یلان علم پودوکسنه یلان تو جواد آمولی تو کچ حساب و تفسیر تانسکن پودوکسنه اودک رجوع با پوچین در توک روایات نظر بمت امت کل آقا جان نظر مجتهد تم بگر مت نگه نبر اسپرو مسون نگه حجت این در بمت جعفری چیز رو مستوز ها نگه زر اسپراپو انا جعفری اسپراپو لمن یاد خدا و رسول فقی کسل پو چیزست سوچه این وظیفه این خدا و رسول کسل پو زربه لذا پیغمبر فیق پیشی جانون امام حسن مجتبی فیق پوس نقل بس بیاد بی گه حدیث بیان کسل روز گا امت جانو غیر اعلم کی فیروی باز اسناری نبور بادی نو یاد زلالت و گمراهی نو یاد دنیا و آخرت خراب بس این مگر این که ده اعلم بکا رجوع باننیگه بربادی شی جانو نکوچی سونس عافیت سونس این جسون یلان لطوگ رسی سوال پو اما اردون رسی مسئله پو یا رس زرنو توس یا نچسیس خمنایی کوسر از زر بچگنا منا سوسانا دوفوس نتنگ چینزست دکنا یا الله خوب آیت الله حمدانی مشتی دردون رسیدن چین خلد نقل بامت خوب آیت الله حمدانی گوانو دو فوسوق چسون چه؟ آیت الله حمدانی اتو آیت الله حمدانی زده بوتوگا تمام مراجع تمام غما شرق عالم غرق عالم غما جام سوز درایا دو فوز اتو چیکی گتان خدا عادل لا چیک تا دو فوز تان سنه یک چیزینا یعنی که سوچایی بوس خب کی کوثر پوچن نو مندوگا تو سیشی تا نگه تو انگار اینجر نه یرس هست که نتی بوستی پا نتی بوان کوثر اینجر چین یرس کوثر مثلا خیر این خیر کثیر این نه بوین کتیگیو دو خیر کثیر در بنینده و الا گاسو چیز زرزز نارینه ادله دلیل دو پروش هستین یرس تفسیر نفتان سکونگویا پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم فقبی که إنا أعطيناك الكوثر وقتك نازل شاتك ندرتوس ها اختلفوا في تفسير الكوثر اختلاف سوسات علماءكم آية كوثر معناه بوشي انزل قال ابن عباس لما نزلت حاجي تغرسي سؤال بوين لما نزلت وقت که نازل تو إنا أعطيناك الكوثر وقت که جی سوره کوثر نازل چاچینا سؤال رسول الله صلی الله علیه و آله وسلم پیغمبری که کو منبری که بیون المنبر منبری که بیون فقرأها سوره کوثر تلاوت بس على الناس يلا فلما نزل وقت که منبر کنا بس بنا قالوا ولا يكني ميونس يا رسول الله صلى الله عليه وآله وسلم ما هذا الذي أعطاك الله خدايا لا أعطى بس تجي بس أنا أرابون كنتان لا تشين در بس سؤال بدنا ها كوثر خير كثير وبداية بأمجي مراد بتشين در بتشينا أعطاك الله يا خدا أعطى بس تندو تشين در قال نهر في الجنة جنة أنو يربيوت أشد بياضا من اللبن من أرجن باتكار بوين ما يود بي چومي كيود نهر كيود ها يربيوت يربيوت چو جنة أنو خب اگر يرسن زرو جيگا پیغمبری فيق ابن عباس بنو يعني حمنائين مثلا يربين معنى پوچیستون جنت يربين دشمن اوچين يربين درچينه چي درچين دنا این يربين نيسلسي عن ابي عبد الله عليه الصلاة والسلام امام جعفر الصادق فيق بوس كسل بيوت انه چه در بجوز وقت کی سؤال باچی کنا
قال نهر في الجنة جنة يغنوم نهر يربيت أعطاه الله نبيه صلى الله عليه وآله وسلم پیغمبر لشزده بس که عوضا من ابنه پیغمبر فقی میگه اتبو خداوند عالمین فقود کلی امانت بلزخص کس دی بدل لترس جوسون امام جعفر صادق هم پیغمبری وقیل هو الکین کثیر الناس و ذریتی بخشی درسه نه مطلب بودو این حضرت زهرا سلام الله علیها فقیشیتن نسل کثیر این درسه کانا دیگه بنا یخسه اولا نسل کثیر پولا اولا یه دقت بوز گا پیغمبری فقیشیتن نسل کثیر این روایاتی مفصل بسه ناد عرض بد آجدنا نظرت نران لا ایوم میشی دانا روایات ما تو قیل ده قیل بسو اینجر باید تو معلوم مرگناته یا قیل پیس فرا پیکا خوران روایات دوک با مطلب تیگا یقزش نرگناته ادو روایات جوسه پیغمبری فیق بوز کسل بیموسد ایوم مس کسل بیموس بکا بینا یقسه اگر مراد بو کوسر کثیر الاولادین الحمدلله حضرت زهرا سلام الله علیها فقونه امیر المؤمنین افضل الصلاة والسلام فقیشیتنا نسل کثیر ستامز اولادت الحمدلله دوبته کسر الله امثالهم دوبته اسکت سموشید یا دوبتی تایون نتسید اگر یوکتو ده آخری ملپو اولی کتو این نجا مثلا یوربا معناتان من سلموسده ها یوربا سموزس نارین نه معنا پوچی جاده دو خمنایی یورباین جنتی فی مثلا دشمن کنچین یوربا من انتل تاشی یوچی شن نوتاس تفسیر یعنی تانا نتاسی که کثیر اولاد توی جغزس نارینه نعوذ بالله و نستجیر بالله فقط خمنایی مثلا گوزا این ناما مثلا چی سون ابتر چاچیگنا توجه بشینگ سادات توم سک مقام این کن سادات یونست دون کدان نسیس معذرت خواهی طلبمت اما از معذرت سلد آیون توجه بشی ها اگر که تو گا فقی این در خمنهی زمین سو فقی چی که تو مخالفت شعر که تو زرین یبزسنا نعوذ بالله و نستجیر بالله امام زمان فقوسان چی سو مخالفت سو خدا نه مخالفت چنه چی سد خب امام زمان فقول سن ابتر زرچسون یدسیگی نو خیلی دقت بشید گوله اکسر آسان شعر چنچی مکور شعر کن که ایرانی ازش پاله ایرانی ازش کن کن ایرانی چی بید زر باید بود پتونو تلار تقوی ایرانی چی بید زر باید بود سامسی چی حساب بید زر باید بود یعنی من حیث و ایران من حیث و علماء این دسناری نه آقای لطفی پس گردون رسیره جواب بودو مثلا کز نموشید بو و جون ینتز نقل بسکن کن نینتی انفول نینتزین ده جوت الحمدلله زامت زوار کرکن زامت مثلا تگدار بینسود دون زوار نغمه زرچین جو ایران نمده خمنهی بید پس برنگ من دوگ من دوگ زرچین مراتب مرحله خود شخصا نرنگ اینه که یاد سدست نه تقلید من آیت الله خوی ده حساب و حتی بنده ساخت یک زرمت شکوه نوتاز آیت الله خوی ده خب روح الله خوینی ده حساب و مثلا تبلیغات بنیوتوک نکی صدر آسوسن رحمت الله علیه اینو لب شیخ هدروبا کن سغلب ناسیز خالبات آسوسنی فیقبول سوال باز نکی صدر لمدرسه صدر لسوال باز جو منا مقلد من جو آیت الله خویی دیدیانو من آیت الله خویی من نندک بنا تقلید پو من مشکل چی بنوک نشی با تقلید پو زیر کوا سوال بانا کیف یقبوز کسال بون نانا روح الله خویی مقلدین اما یعنی لقمنن ہے که مدرسه یانوک من تغذ علماء کنیسیس تعبیر باده مشتید زرباد ده علماء کنیسید اهل خبره در چازین ده اهل خبره کنینگی مدرسی که شغل سیاد آیت الله خویی بریانو علماء نشونی سید علم انزل یونسید اما روح الله خوینی
سمتنا تاجنا مراتب مرحلة جونا تغلا جي واضح ما يتبيض بي مسألة تكين عالمنا علماء كنا ما عالم بزوز ده عالم ناني تنبو حجات من اول خداوند عالمین فیق بی کسل پو حجتین دبل زل پیغمبر فیق بی کسل کن نتا امته مرعوبی که نتا حجتین ننگتی پیغمبر فیق بو وسی چونیس سکور سونست دوسر معصوم سکور سونست ادون کسل پو تا قیامت تونی من کنتن لا حجتین و گرچه شبیه فقط خوب نتا امام مت بلمته چی بد امام کشتید زر باید تو خوب جو تو فلان سنن لا امام متو با اولی که کن سالو سه ابابکر اشی بزده جی که آیا درست این ابابکر مقام پوتیکی حتی نز نظر چاز این شیعه واسق فی چی اصل مقایسه من اتولا خمنیس فلا چامد اما یک بی طرقا پو نتن لا جو امام جو من جی حکم بونگتن لحجت انزر باید بولا ادلار گوشادین پیغمبری فیق بی کسل حسابی که کتاب و سنت اما درسته توس مجتهدین کنه زرچه نه کتاب و سنت اجماع و عقل جیجوی که یا عقلی سیز حکم با یا اجماعی که حکم با ها یا نا سنتی که یا نا قرآنی شیطی عنونا لذا انشاءاللہ دی سوالات کلها یرسی جواب تانچا والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك